مشک ءِ سرداری۔ شوہاز ءُ نبشتہ بوہیر کلانچی۔ اشترے ءَ ہالیٹ کتگ ات ءُ ہالیٹ ءِ سرا پانات ات۔ آئی ءِ مہار بنا کپتگ ات۔ مشکے چہ ہمودا گوست۔ مشک ءَ دیست داں اشتر ءِ مہار جہلا کپتگ۔ آئی ءَ مہار گپت ءُ اشتر پاد کت۔ مہار مشک ءِ دست ءَ ات ءُ پیسرا ات۔ اشتر آئی ءِ رندا گون ات۔ آئی ءَ دل ءَ گوشت، اے بلاہیں اشتر کہ منا گون ءُ مہارا ایں، اشتر ہم منی پرمانا ایں، بزاں من سک مزن آں۔ آئی ءَ اشتر ایر جت، کلاگ بست، گندگ گندگ ءَ چارت ءُ گوشت ئے، اے، تئی مہار منی دستا ایں، شریں؟ من تئی واجہ آں، شر؟ من تئی واجہ آں۔ بلے اشتر بے ترک ءُ توار ات، روان ات۔ دیما کورے اتک۔ ہمے کور آپ ات۔ اشتر ءَ گوشت، منی واجہ، کور آپ انت، توجیلے بکن ءُ مارا آ دست ءَ ببر۔ مشک ءَ گوشت، اگاں من آپ ءَ دور بکناں، الم بڈاں۔ انگت تو ہیلہے بکن۔ اشتر ءَ گوشت، بیا منی پشت ءَ جماز بو۔ مشک جماز بیت ءُ اشتر ءَ آپ ءَ دور کت۔ آپ اشتر ءِ کونڈاں چیر ات ءُ اشتر آپ ءَ مان دیان ءَ کور ءِ آ دست شت۔ گوں مشک ءَ گوشتی، تو دل ءَ میری ئے کہ من بلاہے آں، بلے سکی ءِ وہد ءَ پہ وتی جند ءَ چیزے کت نہ کن ئے۔ ءُ من تئی وڑیں 100 مشک وتی بڈ ءَ بنداں، بلے مزن گندی نہ کناں۔